Slavdan baş و ماه رمضان التا پیروز بیتن. اف ویدیو پک دتنیز چندین دنگو باسن تکنولوژی. ودناف برای هر چند روزه که جاره که دا از دبا ویدیو که ویشوز چکم کو پک بیتن از چندین دنگو باسن تکنولوژی. دانگاش دست بکن. بیناره جاتو بخیر هاتی. یکم دنگو باسم سر یاریا پوبجیه. حاجیکرن یاریا پوبجی شماره که زوره. و به هرابطری وان حاجیکرن یاریا پوبجی ایدمان بواجه چید بیتن لسرکرنا یاریا پوبجی. که وقت نشن روزانه خوب بورینن به یاریا پوبجی. اف یاریا پوبجی بیت اگر هنده که دمه و گلک بیتا کشتن. بله خوزی بتنه دمه و کش با. الپاکستانه اتناو خزانه که دا دو کسات نکشتن و سه کس بریندار کردن. اش اگر یاریا پوبجی. بلال کره خزانه مدمن پوبجی. پشتی خزانه وی بجنه تو یاریا پوبجی چنا بیدن ایدیو را بگی. قدقه کرنا یاریا پوبجی دانل سروی کری. بجنه چنا بیت ایدیو و توی وی یاریا بگی. جبرکو بوده ایدمانا جه چه بی و کار و عمل خود ایگریه پوبجی. بلال مدمن پوبجی. بریار دادن پوبجی بکتا واقع. کلاوه کی پیداد کد دیل درعکی و چگکی. و برهویات کتن پوبجی بکتا واقع و پتر خوشیه جه بینیدن. چی تا مالو پوبجی دگل مال خود کتن. دو کساش مال خود کجیتن و سه کساشی بریندار دکتن. تماشای بلال مدمن پوبجی بکن کچا برهویات کتن بچیتن ادگل خزانا خو پوبجی بشه آزاگه درستی بکتن. تماشای ویدیو بکن. بله بینرین هجا. راستش که اول دنگو باز اگه نخوش بود. بیویوه چنده خود جوا که من پارزیدنش رویدان ویشه وازی. که پوبجی بیده اگر هنده چند کس اگه بینه کشتن. داب چینه دنگو باز خوی دوه. او جیل سر پاره بیتکوینیه. او پاره همیده ما سپرایزا با بورسا جهانی درست دیگهدن. ات افرو که دا بای ایک بیتکوین بتنه نزیکی 6 دفتر و 30 ورقه. دنگو باز مثل سر کمپانی اپل البیستی ویم البیستی ماه 4 کمپانی اپل معتمره که فرمیه که اف نووی معتمر داشتی نووی کنگره دا اپل ده بحث چندین بر همین کمپانی اپل ایتنیکه اف معتمره الجرناو سپرینگ لود که نووی معتمری دا ده چندین بر همین اپل ایتنی هنر بحث کردن و اف معتمره نوو پارک اپل دا تایبت نوو شانی استیو جابز دا که دو بینه و شانی استیو جابز یا اوجی کمپانی اپل پارک اپل دا اتناوا ویو معتمری دا و که ما گوتی دیارترین بر همین گوتی نه پیش بینی که اپل بحث جب کردن اتناوا معتمری دا اکم بر همین وانا اوجی آیپاد پرو جوره کنی آیپاد ده کمپانی اپل بحث جب کردن اتناوا معتمر که ده تا پیش بینی کردن اپل بحث ج ایرپودز جیل سه یا کمپانی اپل بکردن اتگل آمریکی دی هی ناو ایر تگز که ده تا پیش بینی کردن اپل بحث جویش کردن اتناوا معتمری دا اما بنا و هر سیک بر همین دهنا پیش بینی کردن که اپل ده بحث کردن اتناوا معتمری دا البیستی ویم دنگو با سمه چاره سر کمپانی کمپانی LG بریار دا تمامی خوش جهانا درست کرنا موبایل دیر بخیتن جبر چندین اگرش خراد دیارتر که کمپانی LG بریار دا بیتن که خوشوی جهانا درست کرنا موبایل دیر بخیتن اما که کمپانی درست کرنا موبایل گلک و منافسه گلک و زوره سر وان سمارت فون LG باشتر دید گرینگی ابداتا آنویرین دیتریت الکترونی و خوش جهانا درست کردن موبایل تیر بخید اره جاره گتا موبایل که LG کاری نایا اگر تا کاری نبیتونو بچونا تا چه بول سر موبایلت من ام دا بچنه دنگو باست خوی بینجه و یه دومونه که با حاجه کرن پلیستیشنه و یارین کوالیتی برزو و پیس کمپانی سونی بریار دا یارین پلیستیشنه با موبایل و سمارت فون برهم کن که واتا تو بشه یاریم پلیستیشن لسر موبایل خو بکار بینی اره اف بریاره یا دلته و تو حاجی کردن یاره پلیستیشنه و اف دنگو باسه بوده خوشه
اره تا چه کومنت و بوچون دستر ویدنگو باسی هنه بله بینرتش اول گشت نه دیمایکا و ویدیو وکی ما گویی ام در روزه که وان ویدیو چکن روزه کن یه دنگو باسی بله او روزه ام ویدیو چه نکن یا دنگو باسی ام دبوا فیرکاریا و شروع کاریا استر تکنولوژی بالاف کن او تشت مفاویدنو خوشی جواب بله بینر هجا خوش حتی جا را گودی امی کدت بینه و بخاطر و خودت گلبه